ساز اٿئي الا، تنبورو اٿئي زبان. ساز اٿئي الا، تنبورو اٿئي زبان. ذڪر ڪر تنهنجو، جيڪو مٽا پنهنجو پاڻ، انهيء جي واکاڻ ڪريان ڪهڙن لفظن سان. منهنجي طرفان آيل مهمانن کي ۽ منهنجن پيارن شاگردن کي ۽ پيارن استادن کي السلام عليڪم يا علي مدد جيئي سنڌ حق موجود رام رام بلڪه دنيا جا سڀ سلام. ساٿيو! جيئن ته اڄ اسان سڀئي گڏجي سنڌي ثقافت جو ڏهاڙو ملهائي رهيا آهيون، ان سنڌي ثقافت جي ڏهاڙي تي منهنجي طرفان اوهان سڀني کي دل جي گهرائين سان ڀليڪار ۽ هن ثقافتي ڏهاڙي جون لک لک واڌايون. ساٿيو! برابر اڄ هڪ خوشي جو ڏينهن آهي، پر ان موقعي تي به اسان سنڌ جا درد ۽ سنڌ سان ڪيل ظلمن کي هرگز نٿا وساري سگهون. تنهن ڪري منهنجي ذهن ۾ هڪ سوال اڀري رهيو آهي، جيڪو مان اوهان آڏو رکڻ چاهيان ٿي. منهنجو سوال دراصل اهو آهي ته سنڌ آزاد آهي يا غلام؟ آئون تنهن ڪري منهنجي تقرير جي شروعات تنهن ڪري منهنجي تقرير جو عنوان به اهو ئي آهي ته سنڌ آزاد آهي يا غلام؟ آئون پنهنجي تقرير جي شروعات هن شعر سان ڪنديس. هن ماڳ جي حفاظت ماڻهن جي هٿ ۾ آ. هن ماڳ جي حفاظت ماڻهن جي هٿ ۾ آ. ڪم ڪار جي قيادت ماڻهن جي هٿ ۾ آ. ماڻهو اڃا هتان جا ماڻهو نه ٿي سگهيا. ماڻهو اڃا هتان جا ماڻهو نه ٿي سگهيا. پر قادر ته سونپي قدرت ماڻهن جي هٿ ۾ آ. سنڌ ڌرتي اهو خطو آهي جتي ٻه سامونڊي بندرگاهه، جتي هزارين ارب روپيا روينيو جي اڳاڙي، جتي تيل، گئس، ڪوئلو ۽ ٻين معدني وسيلن جا ڀنڊار آهن، جتي دنيا جو بهترين نهري نظام، جتي دنيا جو ٻيو نمبر وڏو شهر ڪراچي آهي. پنهنجي بجلي، پنهنجو گئس، پنهنجا معدني وسيلا هوندي به سنڌ جا حڪمران هر وقت وفاق اڳيان هٿ ٽنگيو بيٺا آهن. نه صرف پاڻ پر پوري سنڌ جي عوام کي به هٿ ٽنگڻ سيکاريو ويو آهي. انهن ۾ پنڻ جهڙي شرمناڪ عادت وجهي رهيا آهن. ڀلا اهڙي قوم تاريخ ۾ ڪيئن زنده رهندي جيڪا مذهب اسلام يا مفاهمت جي نالي تي يا مصلحت جي نالي تي ڪنڌ جهڪائي سوال ڪري بعد ۾ ان جو انجام ڪنهن بازار ۾ وڪامجندڙ ڪنهن گڏي يا ڪنهن رانديڪي جهڙو ٿئي. جنهن ۾ ان جي قيمت چند سڪا هوندي آهي. اڄڪلهه منهنجي ڌرتي سنڌ کي هتان جي حڪمرانن، جاگيردن، ميرن، ڀوتارن ۽ پيرن ان حال تي پهچايو آهي. جناب اعليٰ، هي جا اسان جي سٻاجهڙي سنڌ گذريل 75 سالن کان وفاق سان ناتو پئي نڀائي، هو جو قائد عوام هو، جنهن کي مضبوط وفاق گهريو هو، هو جا چئني صوبن جي زنجير بينظير هئي، جيڪا وفاق پئي بچائي، هي جو اسان جا وڏيرا ۽ ڀوتار کپي کپي جا نعرا پيا هڻن، جناب اعليٰ! مون سوچيو ته هن ملڪ ته اسان کي ۽ اسان جي ڌرتي کي نوازي ڇڏيو هوندو. اسان جي ڌرتي ته جنت ۾ تبديل ٿي وئي هوندي. جناب اعليٰ! مون سوچيو ته گهران نڪري ڏسان ته سهي ته سنڌ ڪهڙيون ڪهڙيون ترقي جون تاريخي منزلون طئي ڪيون آهن. افسوس! افسوس! افسوس ٿيو مون کي. مون ڇا ڏٺو؟ ڪٿي لوڊشيڊنگ جهڙا عذاب ڏٺا، ڪٿي مٺي پاڻيء جي کوٽ ڏٺي، ڪٿي اٽو اڻلڀ ته ڪٿي بک ۾ تڙپندڙ معصوم ٻار ڏٺا. ڪٿي وڏيرن، فوجين ۽ مشيرن جي بدنن تي لکن جا لباس ڏٺا ته ڪٿي بدن اگهاڙا بي لباس معصوم ٻار ڏٺا. ڪٿي وڏيرن جي شادين ۾ بچيل بريانيون ڏٺيون ته ڪٿي معصوم ٿرين کي بک ۾ تڙپندي ڏٺو. ڪٿي گم ٿيل قومي ڪارڪنن جي وارثن کي پل پل مرندي ڏٺو ته ڪٿي سڙيل ڳڀرن جا ڪوئلا ٿيل لاش ڏٺا. ڪٿي نوجوان کي بيروزگار نوجوان کي خودڪشي ڪندي ڏٺو ته ڪٿي ڌارين لاء ذوالفقار آباد ۽ بحريا ٽائون جهڙا منصوبا ڏٺا. اهي سڀ منظر ڏسي لفظ بي اختيار تري اچن ٿا ته هت پل پل ڪيئي پاپ ٿين، هت پل پل ڪيئي پاپ ٿين، هن پاپ نگر جي ڳالهه نه ڪر، هت پل پل ڪيئي پاپ ٿين، هن پاپ نگر جي ڳالهه نه ڪر، هت سوچ مٿي ٿو ساهه مجهي ۽ لوچ سندو ٿو دم گهٽجي، هت ڏاڍو آهي ڏاڍ ڏمر، هت ڪنهن وٽ نه آهي نينهن نظر، هت روز ٿين ٿا ڪيس ڪر، هن پاپ نگر جي ڳالهه نه ڪر. جناب اعليٰ ان سڄي حالت کي ڏسندي ڇا توهان مان ڪوبه چئي سگهي ٿو ته سنڌ آزاد آهي؟ ڇا توهان مان ڪوبه چئي سگهي ٿو ته هي سچل، سامي ۽ ڀٽائي جي سنڌ آهي جتي نه مسجدون محفوظ نه مندر محفوظ، جتي نه زنده ماڻهو محفوظ نه برڻ کان بعد ۾ لاش محفوظ. جناب اعليٰ، ڇا هي بدترين غلامي ناهي؟ ڇا اهي هن ديس، هن ڌرتيء جي غلامي جون نشانيون ناهن؟ مان توهان کان پڇان ٿي، مان پاڻ کان پڇان ٿي، مان هتي ويٺل هر هڪ کان پڇان ٿي، ڇا هي سچل، سامي ۽ ڀٽائي جي سنڌ آهي؟ ڇا هي سنڌي ستن سورمن جي سنڌ آهي؟ ڇا هي بيدل، اياز ۽ ڀٽائي جي سنڌ آهي؟ نه، هرگز نه. ساٿيو! اسان کي پنهنجو وڃائجي ويل مقام حاصل ڪرڻو آهي. غلامي جا ڪارا ڪڪر هٽائڻا آهن. هڪ آزاد ڌرتي، هڪ آزاد ديس، هڪ آزاد سنڌ حاصل ڪرڻي آهي. ساٿيو! ڳالهيون ته ڪيتريون آهن، بهرحال وقت کي ڏسندي آئون هي شعر چئي پنهنجي جاء وٺنديس. اپيل آ نوجوانن کي، اپيل آ نوجوانن کي ۽ سنڌ جي پاسبانن کي، وري چوريو زبانن کي، ڏڪايو آسمان. بدگمانن کي، رهايو رازدانن کي ته جيئي سنڌ، جيئي سنڌ، جيئي سنڌ. ڏٺي سون خوب بربادي. ڏٺي سون خوب بربادي، جا سنڌين ساڻ ٿي تعدي، سئون ڪي هاڻ بيدادي، ڪريون اعلان آزادي، ڪروڙن جي هي آبادي، ڏئي جي جان امدادي، ته جيئي سنڌ، جيئي سنڌ، جيئي سنڌ، جيئي سنڌ. اسان جي سنڌ سان محبت، اسان جي سنڌ سان محبت، اسان جي ديس سان الفت، اهو ئي مذهب ۽ ملت، اها ئي راشده رغبت، انهي لاء آهي هي نعمت، انهي ۾ آ سدا فرحت، ته جيئي سنڌ، جيئي سنڌ، جيئي سنڌ، جيئي سنڌ، جيئي سنڌ.